waxa ugu muhiimsan oo qofka bini'aadanka ah markuu helo waxa ka dambeeya uu noola karo amniga ayaa ugu horeeya qofka bini'aadanka ah duusa amni haysan nolol ma jirto waxa ka dambeeya maxay yahay qofkii de haduu mar cabsanaayo oo ama uu ka cararay deegaankiisi ama cabsi uu asoo cabsi qaba uu ku dhex nool yahay ama lagu dilo ma jirto nolol ma jirto marka bulshada degan oo mas'uuliyadeeda aad qaadeen oo maanta aad madaxda u tihiin adinka iyo qaybaha maqan ee amniga ka shaqeeya sida booliiska nabad sugidda iyo adigoo maaragtay degmadii guddoomiye ka intaana ay kula shaqeyn bulshada indhaheediyaa tihiin madaxdeediyaa tihiin warka hadda caawa idiin sheegaynana meesha aan marsii lahayn oo bulshada aan usoo marsii lahayn adinka waa marka waa inaad bulshada gaarsiidiin fariintaas aan idiin dhiibayno qof kasta gurigiisa inay ku gaartaa la rabaa laguna shaqeeyo sida hadda foomkan aad caawa noo soo gudbideen ka muuqato haddii sidaan lagu shaqeeyo degmooyinkao dhammuna ay ku shaqeeyaan qof kasta oo degmadan ka guuraaya ama soo degaayana sidaan loola xisaabtamo tuugna meeshaan imaan maayo shabaabna imaan maayo dhibna ka dhici maayo waxaa la rabaa foomkan hadda aad noo horteenna yaalla sidaas in loo dabaqo waxaad la soco kartiin degmadan qof kasta oo kusoo kordhaa la soco kartiin qofka guuraaya laftirkeedana markuu guuraayo waa inaad degmada kale la yidhaahdo xagee u socotaa meesha uu degaayo waa in guddoomiyaha jooga la wacaa la yidhaahdo dad noocaasaa soo gaara soo guuraaya degmadeenay ka soo guuraayan degmadiinayn usoo socdaan saas inaad u xil wareejidiin kuwa imaahaayana aad sidaas ula socotiina la rabaa iskuma dhex dhuuma karaan dadku marka haddii sidaas aad yeeshiin waxaan rabaa inaan inkaga mahad celiyo degmada amnigeeda sidaad uga shaqeydeen degmooyin dhowra oo hadda waxaa jira gobolka banaadir aad maaragta cabasha uga soo yeerayo shabaabka aan ognahay hadda maaragta magaalada inay kusoo firxinayaan markay u adkaysa waayeen dagaalkii ay dowladdu kula jirtay oo looga xoreeyay gobollada dalka meelihii ugu muhiimsanaa waxay isku dayayaan magaaladan weyn oo jidadka faraha badan leh oo meel kasta laga soo geli karo inay kusoo dhex dhuuntaan laakiin ilaahay idankii waa la dagaali doonaa annagoo shacabka magaalada muqdisho jooga kaashanayna la dagaali doonaa waana iska dhici doonaa magaaladaana waa laga sifay doonaa meesha la rabo inay bayska u noqoto inay ka sifeeyaan oo soo sheegaan oo xogtooda maaragta ay keenaan degmooyinka u horeeya haddii degmada iyo shacabkeedu ay iskaashadaan oo ay isku xiran yihiin shabaab kuma dhuuma karo meesha ma joogi karo awood uma leh inuu soo dego afar waaxooda hadda halkan fadhida caawa oo degmadu ay ka kooban tahay madaxay leeyihiin weliba maaragtay waxay leeyihiin laamo iyo maaragta tabeelayaal ay leeyihiin iyo tobantiriya ilaa tobantiriya dadkaas nuucaasa guddoomiya haddii ay wada shaqeeyaan oo sida ay u kala sarreeyaan ay u wada shaqeeyaan guri kasto iyo garaash kasto iyo ganacsi kasto qofka jooga iyo qofka soo galaayo iyo qofka kusoo siyaada waa la ogaa karaa annaga wixii aada nooga baahan tihiin haddaad noo baahatiin waqti allaale waqtigaad noo baahatiin hameen haddaad noo baahatiin saacaddaa rabta ha noqoto ciidamadii ammaankana diyaaray idin yihiin maamulkii diyaaruu idin yahay dowladdii oo dhamaa diyaar idin yahay madaxweynaha jamhuuriyadda waa aragteen markii la doortay shabaabka iyo arrintooda markuu ka hadlayay oo maantana xaaladda aada ogtihiin maraya wuxuu ka hadlayay waxay ahayd dalkan shabaab in lagu xoreeyo sideedana degmada waa inaad ogaatiin markii laga soo tagay gobolka guddoomiyaha degmada madaxweynuhu wakiil ka yihi waa wejigii ama muraayaddii madaxweynaha shacbiga maaragta meeshaas jooga wakiilka uga ahaa marka warka madaxweynuhu uu sheegay oo dalka isagoo u sarreeya uu sheegay oo uu ku dhawaaqay shabaab in lala dagaalayo oo dalka laga sifaynayo magaalada muqdisho adinkoo adinku jooga
أو وكيل كاه مدحوينه يقبل كوكيل كاه نين شبابة أو إنه لون تماهنا برنامج أسوء استايكرين نقف كخربا إنه ماركت وحقرحيو أما واحد له وقف لو منا يحتى إذا ما بابور وتا أو أنت مالك سودي ولا حتى سوير رأي مجرم مقال هذا مقدش دق مذا مال أي ورر كلام مجرم وتوك لو مايا وجر دعاي ولا مدي تو جاس مركا وحال ربا إن أنت لاجل وجر وكجر لقى صوب حيال ربا مركا هرنا سوسة كسو قلي لهين لوجد ذا لب هدي فام كان سيدا كقرن وقف كجر كريها يا ميت ككريستها كان مارك توضوا ملكي لها دلالك انت هدي مارك تلمريو شرع جاس لمري نمبر كذا كجر دجا لا جر مارك تلمر كيسة دبينك انت هدو مرو مال وكلو مكرا مجرد قريجي آت كوقبتين أمل أجادو إنه يهي قري ماركت أما تيوغو كوهيتو أما الشباب كوهيدو أما عيال ويرو كوهيدنا لالد دقالما قف كلو مكرا مقال دان مجر سند كعصوب هدي إلهي يراهدو قرشا عصوبة لا إماد دوننا ومامول كقبل كبنادر وكيني دونا هدو إلهي يراهدو ولو وجهها يا مقالة ذا هي أمن جدها دو إلى هجرة وشقي ذا وأجنا هري همينا سوجي الدين لكن واحد ربنا إن لسيلة من لعب ما دام عاود دقمة ذا أنا جوجو وهذا دقمة ذا أنا كهرلا قدوم ياش الدقمة وين ككلا شلنا بركين لي شركة عن كوكب أن قدوميها قبل كواك كهرلا أنا جا واحد ربنا فرنتي هلكي ماله عن كهر قالوا معني هذا ما هنقف كست إن الله هذا لنا هذا الكاس هو ذا جورا عنه كيف شاء الله قدوميه كجيدي دركين لي عاون أنا وهل كان كجيدينا أيال ربع دق مكستا إنا دقي ستة كنا نقنط مركا أمانك دق مدن أدينك إلهي وكيل إنك قد دقي دتك المسؤول كأ إنا أسو جيدين وهمين كأد للمتين وأد نصيحا وجريها جري جري لا جلا لا بهين ما علم بوحى إن كفلان هداد أسبوعي بقى هل واحد كبه حديد قفتي وكسور نحلو مكرام شبابنا كما سور نحلو مكرام مركا واحد ربنا إنا تداشين أنا ونا جرب كنا نتاجنا هدو إله يراهدو شباب ك سور لومايا ومجال هذا كسور لومايا إن لا لدة على الربا إن يصدق مدين إيمان على الربا غرشها إن شاء الله تعالى أن كينا إننا دقموين كوا كتر تمي دونا لدة على لنك شباب ك يتوجد يعيال ويرضا والو ترتمي دونا إلا ما ذحذ قرن كي إسهاي ستاهو لوح حساب تمد دونا هدو إلهي راد مركا واحد ربنا إنا الدداشين وقت قليدين هري همين أسو جيدين وحا وقت اللي قلين سيدي دبا ما الشقيان وحا سوهري عيال ويرادا حدا أن إنك لهد لا يعاو ما ذحذ يوردن سومالي يوردن يقار أهان هد مقالة مقدسة ودما أيكا قيليد وحا عصبة عيال ويرا مالك لك مي مادان عيال ويرا وحي كي مادان قريه كصوبح قريها اي كصوبح عيالنا وحي كيالين دقموجين كيالين عبا دالي هويا دالي دشي وحالغي عبا مرارك قاركود انا ايضو لقوغين مارك تاي اي كجيران هاوشاس لكن مركي انتال سواقب تالا كيانو مردن بوحال ربا دقمداس او دقيني هاي قفكاس لوقبت إنه سعيال ويرد ما أوسك كنقل لاش يج والد كيس دماند لقى قرو لقى صحيحه مارك تي لاش يجو عنو جيسو محو كده وين هاي عنو أنت بان جدة هي تاشك هي هدور ربا مارك تي همين دويدان وحن تجني دقمة كاران عيال ويرة أو تبنيها ولا سوقبتي waa yaab ida waxa ay wataan hada aragta baangad intaas jeeda toosh qofka markay indhaha looga qabto uu sa dhaqaaqi karin hata qof oo ay rabaan markay indhaha uga qabtaan in madaxa baangadaas ku dhuftaan waxay ka daran yihiin shabaabkaas aan la dagaalayna waxay dhaamaan ma jirto waxa yeelay dadkii isbaareysaan dadkii dilayaan dadkii maaragta rabaan inay maaragtay cabsi galiyaan shabaabkuna waa intaas oo kale dadkii shabaabku dadkii cabsi galiyaan dadkii dilaan dadkii dhacaan نينك عيال ورداه وجدك أنت استاجي وذاتك كسوتك كذي مساجد وحافدي سقصعد جبر دمارك أديك صعد دونت
هوية ذا مارك تجد كذا مارك ده والله جاي ما أنت أنا المهدي أنت أسوأ شقي ستي أي حافظ ده هو يادي عنو جد كأتهاجنو دلايو بانجد مارك تي لا دعاية وحاس وحال إن كربا إن تكهر تكتين ووحد كأدكتين ووحد دجموين كنا مارك تي حافظها دجن خصو بحاجة ما أنت قف كل أنت بريمر لو مكر حالك يقف ولا قبته وحوي أجي هاي صدق هذا يأفرت يشمت الله شقيد وحالين كربا حوشاس أيدا دجموي كسيت دبا إنا يقومان النجا مرة بنو شبابا حد ما ركت ما أنت ماشي أي تاجينهين لا بقف يصدق قف يأفر قف كبل اللود ما أنت أنا سومالي ولا ما يلبكوا هيا عيال ويرو إنا أنت ما ركتي اللي يراه ده عيال ويرو وأساس أنت اللي قد جيفته نوع ما أنت أي كسيت تلعب سنايا إنه كسيت لابسدان مرهم إنه كهر تغنو سيت بابا الله كهر تغو دعم برا اللو قبتال ربا دق موين كالو هاد هاد الكي قدقي سنة يدق مدان شبس وعاوة أن كفر حسنة هاي إنه عيال ويرا كمران تهاي أول يره هل همين يمادين أول قود بأي عكسوا دقان همين كينا شعبك أو لنا انت صوبح ولاد دقالم ساسا الربا دق مكسا إنا ولاد دقالم عيال ويرا دا وما هاد سنتهين سوى دوادا أنه قرب كينا أنه دو إله يراهدو وحا بلانتي انو اي تهد دقمدو اني نقطو دقمان نظيف دقمدو اني نقطو دقم امنية دقمدو اني نقطو دقم بلشد اللوغو اديغو وقت تغي ربان اي كهل كران باهيدو دا قوني دا ومارك تا دولد دا ايوغا باهيين ماشان دقمدو دولد دا فدرالكا اي قبلك ماشا شعبك كوحر اي دوا وشعبك اي مال هايين وباهيدو دا ايو مال هايين ها داي تامرك دقما شقيني اسكحران لا يسكجيفو دات كي باهيدو دي مالي كيران ما يغاني آدي آد دم هسنتين أنا وهريد دق مدان وحي أهاجرت دق موينكا آدي آد لف دبركا وح دق موينكا هذا أنا قدوم يواكا قام هاد علينا إنا عديقا إيو كونسل كاد سيدا إسو وحرنتين بلشدنا وحن ربنا سيدا سينا وحرنتين هدو إلهي إلهي سوال لو هذا كورمير رضا إيو وضا الشقين تا إن شاء الله تعالى وجوك تيدونا وهذا الشقيق دونا تلفوننا دينا إني فران حلك استان لسه حرير كرتين وكان أقسمها حرير كدقموين صبح واجو هدوب بريان قفك وهريون لحظ لا سجوا هدان همين كي جيفنا هنا وقت أن جيفنا قفك وودن بريان لحظ لا سجوا أنت هسنا وحن كوري سنايا وأنا سكدي يا إنا مارك حبته الآن أقعد دقموين كي واحد دتك أي حالة أي كسوقي دولة دولة ما إدين سووا الجدة ما أنت هذا حافظ كرئيس وسارة هنجوجني درة دو هنجوجني كيما دحوينها أنت هاس نوح على جهد لا ياهم ما دحر ولا ما أي كهد لاين قبل كان بنادر عليس كأي سوا سارة ين هذا الشباب مدي ذا لبعض أرين كلو واحد جرتا أو أي نمان كاسو بربجانا أو أي في ذن عيان أو أي ذا ما ركت واحد تبره أي هيا يوح وده هيا قال أرين إن يدت كيف فريمة أسود ليبا يعني وضدك فريما اي لحمر سيناي وضدك اي عبسي قلينا اي وللي هل كان اللغرحنا هل كان اللقلا وهل فول جيناده هل السود جيده لكن وحال ربا ايضا الله شقينا اي وقفنا اي عبسي قلين إن الله شقيا الربا إن عبسي قليان لما ربا سيدي ده دقالا كجرنا دالكو دقالا كجرا دقال كاس دالكو كجرنا دات بدنا كل منا لكن إلهي إذنك الشباب أنقو اسكحرين أيام ماركت انت سوهرتي الشرف يقيم كنا ولا نيد. ده كنا ما أنت أنجا مسؤولين وآه وحرمنا أن كل منه أن كنا فون لكن وحال ربا أنت نقدم بيدا. إن الشرف يقيم يكون ولا ذا. أنجا بقى ما أنت إن هل كان جوجنو شباب مجال ده نقدر نهي سجلين. ده الكل نمي هي سجلين. ده أنجا نجوه الرؤية مذحها. أقومي لا دجال ماي. ما أنت إلا يحدد دجالك اللي قلت جرو. كوضا ما لم بمالي سوجو انا ديكا ما انت دتك مسؤولين وانا سيدا سوكلا ولا دغالنا سيد دت كان بلشدين انت سوهرت انت كل ما تجهات كاس ماهن انت سوهرت سي اي نبات او نالودان او ودنكودو شرف لو جوغان يا ايغو عيس يا شرف لو كرامه له او عبسنين سيداس انا ولا دغالنا لو باهين سو دواده ومهدسنتين